زرمبش۔ پما زمین تنگ نہ بیت۔ مارا وتی بلوچ بیگ ءِ گمان چون بیتگ یا اے جست ءَ انگت نز بیاراں ءُ چوش ایر بکناں کہ من ءُ قاضی ریحان ءَ چون سما بیتگ کہ من بلوچے آں۔ چہ نسک ءُ نبشتانکانی وانگ ءَ پیش ہما وہدا کہ من نزانتگ توارینکاں چون گوں بزانتاں ہمگرنچ کننت۔ منی چاگرد منا اے درونت دئیگا ات کہ منی زبان ءُ منی ربیدگاں پہ منا چہ منی کردا ابید ہم دگہ پجارے گون انت۔ چہ سنچ ءِ پوتوئی ءَ باز پیسر اے گپ منی سماہا نگار کنگ بیتگ کہ تو بلوچے ئے۔ منی پت، مات، ناکو، تری ءُ سیاد ءُ کس اے ہما نزیکیں مردم اتاں کہ منا وڑے نہ وڑے اے سماہا پرینتش کہ تو بلوچے ئے۔ بلوچی لیلو، بلوچی بتل ءُ گیدی داستان چہ وانگا پیش من ہمے چاگردا اشکرت ءُ دربرتنت۔ منا یات انت وہدے کہ زاگی ءَ گپ جنگ ءِ سندا رسگا پد ہم گپ جنگ در نہ برتگ ات، گڑا لوگ ءِ مردماں رولہ ءِ پاساں آئی ءِ دیم گوں نوکا کرتگ ءُ دپا کلیت ترینتگ ات ءُ گوشتگ ات، اگو کن ءُ ہبر کن، دپا پر ءِ شکر کن، دوداں بلوچی کن۔ میار جلی، شگان، گلگ، ہمساہگ ءِ اگبال ءُ انان، سر ءُ بن، راجدوستی ءُ سیادی بند ءُ بوگانی زانگ، اے سیاسی نبشتہانی بنگپ نہ بیتگ انت۔ اے مئے پدریچ ءَ چہ وتی لوگ ءَ اشکرتگ انت۔ چہ مئے دست ءَ ہرابیں کارے بیتگ یا چہ مئے دپ ءَ بدیں گپے در اتکگ، پہ ما اکل ءِ پجیگ ءَ اے گپ ہم شکسایگ بیتگ، تو بلوچگری شمشتگ؟ رند چہ وانگجاہاں روگ، درآمدیں زبانی ءِ دربرگ، درآمدیں دود ءُ لیکہاں آژنا بئیگ ءَ پد داں باز سال ءَ من چش ہم سما نہ کرتگ کہ من کم کم ءَ بلوچگری ءَ شمشان آں۔ سد شاباش بات لونڈ سریں جوریں دژمن ءَ کہ مارا گام گام ءَ انان ءَ پرینتی کہ ما گوں وتی دپ ءُ لپونزاں ہما بلوچیں کہ مئے پیرین بیتگ انت۔ انچش کہ مئے پیرین چہ بلوچ بئیگ ءَ پد کرنانی کرن انت وتی ہمے پجار ءِ برپشت ءَ چہ وتی زوراوریں ہمساہگانی دستاں شزار انت۔ ہمے پیم ہرچ ہما مردمے کہ آئی ءَ شریں وڑی ءَ وتی بلوچ بئیگ ءِ سما بہ بیت، آ زوراکانی چمانی کنٹگ انت۔ باز کس ہمے منیت کہ بلوچ ءِ مڈی ءُ زمین آیانی ہمساہگاں دوست بئینت ءُ پمیشی ءِ پلگا بلوچ ءَ لپاشگ ءُ لگتمال کنگا انت۔ بلے اگاں ما گوستانک ءِ تاکاں لیٹینان کنیں، گڑا ما ہمے رنگیں ندارگ ہم گندیں کہ بلوچ چہ وتی گلزمین ءَ ڈن یا بلوچستان ءِ ہنکین کنگ ءَ پیش ہم گوں زوراوراں دیم پہ دیم انت۔ برے وتی بلوچگری ءِ کلیگاں کرتگ ءُ برز کوہ ءِ ٹیڑاں درنگ بیتگ، برے کرمان ءِ ہمسرک پوشیں کوہانی شما ہلکے کرتگ، سبزاوگیں چراگجاہاں سر گوستگ، سیاہ آپیں کلگے پشت جتگ انت، اپرنگی ئیں جامگ، رنگی ئیں کلاہ ءُ زیبداریں کمربندے اشتگ انت ءُ چہ سوگہیں سرانی دیمونی ءَ چک ءُ پد نہ بیتگ۔ تنگہ، زر، زام، اسپر، مروارد، تازی ئیں ہپس، راہواریں مہری ءُ گندیمیں آرتانی شاہیما آئی ءَ وتی بلوچگری پہ تورگ ءَ شات نہ کرتگ۔ ہمے مستریں گنجے کہ مروچی ہم بلوچ ایشی ءَ پہریزگ لوٹیت۔ گڑا پرچا پہ بلوچ ءَ مروچی اے پراہوگیں آزمان نز اتکگ ءُ زمین پہ نندگ ءَ تپستگ؟ ہما کساں کہ بلوچگری دوست انت، چیزے شہید بیتگ، چیزے ماتکوئیں سنگراں نشتگ ءُ چیزے ءَ درانڈیہی ءِ گرانیں بار گون انت ءُ چہ گلزمین ءَ ہزاراں میل دور نشتگ ءُ بلوچگری ءِ پہزگ ءِ کوشست کنگا انت۔ بلوچ ءَ وتی گلزمین ءِ دلبند ءَ کشتگیں لیکار بہ نہ منتگ انت ءُ نہ کہ چوشیں نارائیں لیکار پہ وژدلی منگ بئینت، بلے زور ءَ سرا راہ انت۔ گوستانک توانمندیں راجانی داستان ءَ چکار انت کہ آیاں جہانگیری کرتگ ءُ مروچی آیانی پدریچ چہ وتی بن پجار ءَ زبہر، ترس ءُ چیردستیں زندگی ءَ گوازینگ ءَ انت۔ من وتی راج ءِ سک سری ءَ اجکہ آں ءُ اے گپ ءِ گواچنی گوستانک نبیسانی نبشتانکانی تہا ہست کہ بلوچ سک مھریں راجے۔ اینچو لپاشگ ءُ کوش ءَ پد ہم ہمک کرن ءَ بلوچ ءِ سرمتابی ترکتگ ءُ سرمچارانی رند سبزتگ انت۔ بلے زاناں ما نہ کرزیں کہ مئے اے سک سری پہ ما وشیں زندمانی یے بیاریت؟ مئے زند ءِ تہا شکلیں جنگانی شیپور ءِ گرندوکیں توار گوں ساکم ءُ تاہیر دہیں سروز ءِ ساز ءَ مٹ بہ بیت۔ سک مھری ءُ وتی سیتانی دیمپانی بلوچ ءِ شری انت۔ بلے گور اے شریاں وتواجہی نہ رسیت۔ وتواجہی ءِ تیوکیں ڈک راج ءِ ہمسنتی انت۔ اگاں ما اے ڈک ءَ مروچی پیلو بکنیں، مئے 99 ماں سدی جیڑہ ءُ بزگی آسر بینت۔ بلوچ نی یک دیرسریں راجے جوڑ بیتگ۔ بلوچ چش آسانی ءَ چکچین کنگ نہ بیت۔ بلے بئے ہمیش انت کہ بلوچ وتی بلوچ گری ءَ یلہ مہ کنت۔ اے ہما گنج انت کہ بلوچ ءِ چہ زر، زمین ءُ مڈیاں گیشتر ارزشت داریت۔ اے اناگتیں ہوپے نہ انت کہ بلوچ چاگردے پیڑاتگ، بلکیں اے یک انچیں وائرسے کہ مئے دژمناں مئے چاگرد ءَ پہ زور تالان کرتگ۔ کلپی ءُ بدکردی، وتواہی، دزی ءُ شتلی، دروگ ءُ بے ننگی، اے ہما سلگتی انت کہ بلوچ گری ءَ چہ بہن ءَ برنت ءُ چہ بہن ءَ برتگ اش ہم۔ گوستگیں یکے ہپتگ ءِ تہا ما اے اش کرتگ کہ روکپتی بلوچستان ءَ لڈ ءُ بار کرتگ ءُ شتگیں مردمانی تہا سئے راجداریں سر ٹپ ماں ٹپ نشانگ کنگ ءُ کشگ بیتگ۔ نہ مرگ بژنی گپے ءُ نہ کہ دژمن ءِ جنگ۔ بژنی گپ اش انت کہ ادا ہم پہ بلوچ ءِ دست ءُ پادانی گڈگ ءَ تپردستگ ءِ کردگار ءَ بلوچ ءِ جند کنگ ءَ انت۔ یک نیمگے اے ویل انت کہ ہما لاچاریں کہولانی سرا کپگ ءَ انت کہ آیاں وتی زندمانی پہ بلوچ گری ءَ ببا داتگ ءُ دست ہورکی چہ وتی دیاراں در کپتگ انت۔ وتی ہما ہاک ءَ شتگ ءُ نشتگ انت کہ آیانی اڈ ہم ہمے ہاک ءِ بوہ ءَ کن انت۔ باید ہمیش ات کہ روکپتی پانات ءَ نندوکیں بلوچاں پہ وتی اے چہ لونڈوانی زور ءَ در پہ در ءُ لاچار بیتگیں کس ءُ سیاداں وتی چم چیر گیج کرتین انت۔ بلے ادا ہم ہمے گمان بیت کہ بلوچ گری دیریں بیران بیتگ، پمشکا لونڈو ءِ چانیگ پنڈ گوں آسانی ءَ بلوچ راجدوستاں نشانگ کنگ ءَ سوبین انت۔ من وتی گوستگیں نبشتانکیاں ہم ہمے گپ جتگ انت کہ مارا چہ دژمن ءَ کم ءُ وتی کلپیں مردماں گیشتر تاوان رسگ ءَ انت کہ پیش ءَ دژمن ءِ گوش ءُ چم بیتگ انت، نی دژمن ءِ دست ءُ پاد اش ہم پہ بے سیت ءَ ران زرتگ انت۔ اے دژمن ءِ زرزیریں برگشتگیں راجدروہاں کسے اے کلوہ ءَ سر بہ کنت۔ اشانی مکہیں مات، اشانی بانکیں گوہار، اشانی گرہن مازبیں جن ءُ بانکیں جنک پہ اے کلپ کرداں وتی شگاناں سوہان بہ کن انت ءُ بہ شکساہنت کہ پہ لونڈوانی چرک ءِ دمبل ءِ گرگ ءَ کس نامدار ءُ میر نہ بیت۔ انچوش کہ باجو ءِ چنو ءَ وتی نام چہ وتی باہوٹ ءِ کوشارینگ ءَ ماں بلوچ گوستانک ءَ پہ مدامی پولنگ کرتگ۔ اے ہم انچیں کردے کہ ترا ماں جہان ءَ سیاہ رو ءُ مردار کنت، چہ مرگ ءَ پد ہم پہ تئی پدریچ ءَ بدیں نامے ایر کنت۔ باید ہمیش ات کہ تو وتی اے توان ءُ تمردی پہ بلوچ ءِ دژمن ءِ ایرموش کنگ ءَ کارمرد کرتیں، بلے بژن کہ تو وتی زور ءَ وتی جند ءِ باسکانی پروشگ ءَ کارمرد کنگ ءَ ئے۔ پہ بد ءُ بدواہاں، پہ کلپ ءُ راجدروہاں گلگ ءُ شگانانی گونڈل سک کم کار کن انت۔ چوشیں گپ ماں اے رنگیں پتراں شکسایگ پمشکا بیت کہ شر ءُ مادنیں راہ ءِ سرانوانی مارشت ءُ باہند زہدار ءُ آپدار بہ بینت۔ آیانی پاکیں سسایانی تہا بدانی جوریں گمان ہوار مہ کپنت۔ اے گپ ءَ شکے نیست کہ اے راہ ءِ پند بروکاں چہ مرگ ءَ نہ ترسیت۔ بلے پہ زرمبشت ءِ سوبمندی ءَ المی انت کہ بلوچ جہدکار وتی تنگہیں سرا ہم بہ پاریز انت۔ آیانی زندمانی بلوچ زرمبشت ءِ امانت انت۔ انچوش کہ آ بلوچ گری ءِ پانک انت، ہمے پیم وتی زند ءَ ہم آل ءُ آل ءُ تاوان بار کنگ ءَ مہل انت۔ بلوچ جہدکار وشیں نپاد ءُ بوپانی وپسگ ءَ کم بہ کن انت۔ کسے کہ لاچاری شہر ءُ بازاراں نشتگ، آ وتا انچائیں مردمے سما مہ کنت، بلکہ آ وتی نندگ ءُ پادآیگ ءُ تر ءُ تاب ءِ تہا شیوار بہ بیت۔ پرس، سیر ءُ برک، مچی ءُ مراگاہانی تہا بار مہ زیریت۔ مدامی یکیں کشک ءَ مہ روت ءُ مئیت۔ جاہے کہ پہ روگ ءَ سر گپت وتی ہال ءَ مہ دنت، پکنک ءُ شکار ءَ مہ روت۔ ہما مردم کہ دژمن دار انت یا آیاں چونائیں ہم نیمونی ءَ توپک بڈا انت، چہ آیانی سنگتی ءُ ہمراہی ءَ پاریز بہ کنت۔ شد ءُ بزگی ءِ روچاں پہ اوپار بہ گوازینیت، پرچا کہ گور اے جہد ءَ بندوکیں مردم کسی پگاروار ءُ چریک نہ انت کہ پہ کسی بانجیگ ءَ واستی مند بہ بینت۔ شرتریں جہدکار ہما انت کہ آ نگیگیں جاورانی تہا ہم پہ وتی سنگت ءُ ہمراہاں آسانی ودی کنت ءُ وتی بار ءَ داں وتی وس ءَ وتی کوپگ ءَ زیریت۔